سلام كورات خطاتلتي مدب تغري ميديا نيتورك كمتي نرئن نسمعون زلنا بوليتيكا غرنا أفريكا أبيد بوليتيكا تغرين إيرتران ودي أنت تبهالة مجنان يخونن نزيونين بار مرحتي هاجرات غرنا أفريكا نام إيرتران من اللاست تحيزنا لزركبا بوليتيكا تغريون انتقن كند زعبا من قست 4 كيلو خينم أب تغري كينات كي خصت بيش ماغلنا تلمنا يركب مسزي تتحيزون بزحات بوليتيكاوي زعبات زرعي زلو انتقنو نلومي أفزم زرعي زلو بوليتيكاوي زعبات ديمنا زدلنا يمدبلنا نختكتاتل ودما بخبر نعدم كمتي أبز حلف مدبنا زغرونا لكم اتم كابي ودو حوحات كحيدهم زوزو كالو تبدي سابا خوينا بزعبات تقرين تمخرو ترايهم عبتي مدرخ دما اتعاسان محاز بحر منصاف بزبل مسلاوي أزراربا تقرينيا تتقيمهم عبت تقرايز نورو مرحتي حوحات كتحازو خمزلهم نفيدرال منقسي صوعيت كابي مقبار كسالس امدو نمنتاي زولو ريتو تازتر ايلو مدرخ نتخون بمنصر تقراين تقارنقن فيدرال منقسي قزعاتن طلباتن تقراي نخيم اللس عاصي محازو إنها تفلتة داقمينا تقراي معدام انتاي متوكولو تسميعم يوم دحرز مدرخ دما صميا حقن بوليتيكينياتاتن ريتو تاتم مزهولو زلو انتقونو بفلاي دما عبت مدرخ مصنعتاو صحف نزغرو كمني شويت وداسي زعمسل تساتفتي اتمدرخ اتمصنعتاو صحفهم نفيدرال منقست زحقوسن نطلبات تقراي بسرعاتو زي قلصن مخانو بمحبار بسرون فيدرال منقست يخون ازي سلام منيستر زبال تكال عبت تقراي زرئيناي مصنعت كوينات كمز قورنا تفلتة نتقراي فتحكم صيوم يلك حاسيب كمفتح زمسل قند ما زي كون مصنعت مغرب بخمي أخيلكم يبلون بعلو فيدرال منقست جونوسايد فتصيم الكان تبقع بتكالاتو بيلو دما نعاح زون اب تግራይ ክገብሮ ዝደሊ ክወስዶ ዝደሊ ስጉንተሎ ኢሉ እንተብቅዕ ኣብቲ ዩኒቨርሲቲ ዘዳለዎ ኣብቲ ኣትካል ንሱ ዘዳለዎ ተኣካል ንሱ ዘዳለዎ ከይድካ እሞ ድማ ፌደራል መንግስቲ ዘዳለዎ ዝመስል ጽሑፍ ሒዝካ ፕሬዝደንት ምግባር ምናልባት ሸዊት ከመ እዩ ኣኽኢሉካ بتوسخي اتمدرخ ملو بملو تخطاتيلنا ينا اتم حلفتي زهوا ممرهون اتم زدالو تكالات زم حلالفو ملختي حدا عبي علامة زحزة ليوم نسوون لكع خمت أمريكان إسرائيل انت توقف إسرائيل كقديمات نمبر اتم كاندي زدلو يكون حزوم نيرنا زولتهم مغالا كما تيران نقبر رازبل انتخون كيتا شورا داون عزغروا حساب تقراي سلام نختركب زيت أقوم الله مرحتي عدو كحزي قبال زبل نيرم نسوون نتم شوعات حماغات مرحت حزلنا مغالا كما تيران غيركم وقعلنا زعينتو أزراربا بمزراب فيدرال منغستي نزوصدو سقمت سعيو دما مانم كي تحزن زبل حفشاوي جبت زلو نيرو يبلوم انت علامة كثير بزح نوصل نخلق انت علامة مقالي اندي تهراني علامة مغالا كم تهران نقبر زبل حساب 5 تدقاقم بميديا السماع زنبرا إسرائيل حسابي منتلاتني ذن توم كان حلفتي موقعي كالني ريو سو جين بوليتيكالي اي سرحنا بوليتيكال سلازي سرحنا نسرح يتاد تمدرخ كلتا كافتن بارتو سيدو حموش سراوس زاغدم نورستو مسحوس وحد زولم نقرلو زيوم مقلن دي تهران غيركم وقعنا المدرخ حزب اديسا كيتحزن من فيدرال منكس ندوزو سقمتي منم زيوم تفطر وزلو صقميم توم قند صقم زيوم يوم بزخونه من قد خوجد اللوم إيت مدرخ وش تذكر الدل ونزي علامات مدرخ ونزي مقالن دي تهران توهاوس يامون زي سلازي كاصحفت الدقيف كاغيبكا عبت مدرخ بمقراب مصنعتاو صحفو زغربه شويت وداسي دما اب 4 كيلو زلو سرعات كل غزي نتግራይን ተጋሩን ይጠቅም ይልካ መሕሳብ ዕሽነትዮም ኩሉ ክፈልጦ ዝግባ ድማ ካብ 4 ኪሎ ጽቡቅ ርዲት ሓዘኔታን ትግራይ ክህልዎ ኣይንጽበን ግን ድማ ብውዕል ፕሪቶሪያ መሰረት ተደራዲርካ ዓቕምኻ ዓቢኻ ጠለባት ትግራይ ከተረጋግጽ ምስ ናይ 4 ኪሎ መንግስቲ ምዝረራብ ኣገዳሲ እዩ ይብል ስለዚ ፒቲ ኣይንጽበ ካብ 4 ኪሎ ካብ खाली ቦታ حزنيتا بصبق عين مرأي قال عين تصبت تقرايسي كم صلايت يوم نريوا بيرماننتلي بقى از كليري ازي حوحات غزي تفطر يخونه صبح القراف يخونه لنا راينا 4 كيلو ناي سلطان وناي مجمرا تشالنج كاف تقراي بقص كم لمص يفلط يم عند كل شعهم يتتاري كلير تزخم حدا قال مرأيك خم تريت مرأيك اي طرفك يا عد صاع زل خايب للخال نجر غنزي مالت أوزع عد فتا باكيج السافتا معقف السافتا ناي فيدرال حق منقستا فتا ناي بريتوريا وعلي أفتا فريم الساوش تقسع للخا
كاوج ملس تدرادير كاديو عم خاوي خادي بارجينينج باور كاوسي كاديو كتفصمهم لغبوها انترست كديو لله እዚ መድረኽ ጌጋ እዩ ካብ ዝወሉ ሓደ ተጋሩ ድማ ጠቅላይ ሚኒስትር አብይ አሕመድ ከምቲ ኣብ ፓርላማ ቀሪቡ ዝተዛረቦ ተጋሩ ከመናጹ ብምሕሳብ ግዛትና ንኸይመለስ ዓጺ ብምሓዝ ትግራይ ዳግማይ ንምውራር ሽርጉድ ይብል ኣሎ ግን ድማ እዚ ዝተረድአ ትግራዋይ መዋጽኢ ንክህሎ ኣብ ጽምዶ ዓሲሉ ነቲ ኩናት ንምፍሻል ይሸባሸወሎም እዚ ዝገብር ዘሎ ድማ መንግስቲ ፌደራል ውዕል ፕሪቶሪያ ከይትግበር ሓኒቕ ሒዙ ብምህላው እዩ ይብል سو وصيد نايتهم نعمنت صمدو تيلناس تاخبر له كم صمال وص حزب تግራይ بريتوريا يفصمل كان ፖለቲካው ቀራናታት ይፈጠሩለው ህልኽላኻት ይፈጠሩለው بريتورياውን አይፈጸም ዘሎ ንዓይ ክሊርሊ ማት ኦብቪየስሊ ብዙሕ ተጽራዕ ሁሉ አይፈጸም ዘሎ كلهم سرحتي نعم متصاودي أيوز أفكار بريتوريا عزيمين في جونسايد الفصل ضد كمال مزلوا خمسة سخاون بقلت زبل كيو 4% نايز بتقراي مريتون جزءاتهم تتحيزوا مو صراح وحد كوس دخل الحزبي بحكم الناس إنه تكون موت دخل الحزبي إكزيستنشال سريتين الكيو نهلون حدا قاين الكيو حتى نو أنا هلون حدا جازلوس يدين نقولنا تعميرو كسبان له وديجي وزيدين نمقربي صحف شويت وداسي تجراي كابت مدرك تقيمادو تواهيلون تتحتت هو دمصات سميعه غزاتاو مريتان زتمازاولو وغناتان يملسو بحافشا وعل بريتوريا نخفصم فيدرال منغست ايجام خواصا كينا زنافقو مرحتا دما ادب كحزو غبرو يلا يبلمو اتي ابل علي منغست 4 كيلو نتجراي زي حل مخانو كله كردا يغبا كابزولو حسابو تلعلنا ازوم تجراي دمصا سميعه زبلو زلو مندا يكملسلا زبل حتو كنحاتو ندلي شويت وداسي نتوم ኣብ ጽምዶ ዓሲሎም ዘለው ከምን الفعاتي ተስፋ ዝኣመሰሉ አክቲቪስታትን በሐፈሻ ነቲ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ተፈጢሩ ዘሎ ናይ ሰላም ጽምዶ እንትቃወም ዝተሰምዕ እንትኸውን ካብቶም መኻትዕቱ ድማ ንኣባላት ጽምዶ መን ወኪልዎም እናበልካ ንባዕልኻ ናብ አዲስ አበባ ኸድካ ብዛዕባ መዋጽኦ ትግራይ እንትትመክር መን ወኪልካ ተዋሂሉ እንትትሕተት ምስ ፌደራል ብስምምዕነ ፕሪቶሪያ ተሰማሚዕና ኢና ምስ መንግስቲ ኤርትራ ግን ከምዚ ዓይነት ውዕል የብልናን ብምባል ዘየጽግም መልስ ተራዩ توم اكتيفيتات خيدو ما تعرف لا لا افلا نغرك نمنت على الفرح اللهم ترجع المدد طرحنا لو عاد ساوي خيدو الدراش شفت مستافون سلام زيهم افلا نغرك اكتيفيتات انا نستروني كما حزن شويت اديس ابا خيدك تركليات هذا الاعلانات اديس ابا خيدك عنتونو العلوز نبرنا تحساسبا ختنصبارق كلها كاب تግራይ توكلنا هالي دي خوينو يلا سلازي قلنا انا بترخو انا بإرترا خيدو لا تግራይ وكلنا لو ويحو واحد كاوتالك حاجه نشويتنا بيني خونك حيزي خيدي حكيدو نولكي قد حيزي خص نولكي اجنده حيزي خونك طب سبات يومون دوم اكتيفيتي نولو نولكم قد خونك حيزي خونك تردك جن منجست نحواتو كلنا حسكي خد كلام كردك صنحان تصبغ تناجر كاي سراويت وصا نابه كالي حبريتانا نتنمره ابي منغو سراويت تግራይ تفطيرو مس زبحال زلو افلالاي تتحيزون ابي سراويت تግራይ زنورو ابالات ناب كلل عفار حرام مريت انولو يوردو كمي زلو اناتنغره اكوان تصنحن حزغنا بزحات ابالات اتحرام مريت اناتوتنو خمزركو حبريتاتاتلوم ابت بوتا زنور ابالات دما نابه ميديا نقرو كمي زتبتنن تግራይ ناي موغا علامة خمزي ولن انتظارو انجيناكم من برناز الكريم إذا خمزين نحلو دما حدا أبالات اتي مهلاو زي تفلت سراويت حرام مريت نبي ميدياتات النقرو نتم سرعة مرار حسراويت تقرين توغسي سموع يوم عبز سمنا بميديا كابز قروا أبالات اتي حرام مريتينا زولو شالك حدش ود جبريل إيوب ملورك اندما علامة حرام مريت وسي زلو تقراوي جزاتاو مريت تقراين هزو تقراين مملاس كمون نحنا نفولت الكمينا نزولو أمرار حسراوي نمقلاين يولمو كمني جنرال يوهانس ولا جورجس مالت ونجان مديد زا أمو صلو دما مس شعبيان فانون انت صمرو عين دلني يوسي يولم نزيز بلا شالك حدش ود جبريل بتوسا خدما بعل جون مديد ودن بيتين أبي مقالة يخون دي سبع مريت تجراي بصفح حيزم من سي تجراي جنا سبعة كاري قاس إنه هاللوا حزينتي كاتتك أمن زرحة من سي هزو تجراين ناكينات نموتاوي حصول له نحن دمان ذيك نفشلو إنايفل مش عبي أكون مصفانو تسميتك نعنا زورس حيلي مسوين أسمراي كدن كويلا أنا متي أسمرا سي كدني زيو دمبي كفلتو زلو حزب تግራይ أسمرا زي كونس مس فيدرال مس حبرة أفريقيا مس علامات تزراريبهم
ዝተወደአ ነገር እዚኣ ከይትትግበር እዚኣ እንተ ተተግቢራ ተሓለቕትዮም ተም ከፊሎም ዘለዉ ኩሎም ዝጀሃሩ ዘለዉ መዚኽን ኣቱ ኢና ከም ገብር ሓሶት እዩ ፍጹም ምዕራብ ይኣቱ ናብ ሓራ መሬት ይመፁን ይፍለጡ እዮም በዓል መን ኮይኖም እዮም ከምኡ ዝገብሩ ኣይከኣልን ከመይ ጌርና እንታይ ከም ንገብራ ግደፉ ትጋገየለኹም ኢልናዮም ክሰምዑ ኣይከኣሉን ኢዮብ ሙሉ ወርቅ በወገኑ ነቲ ምትእኽኻብ ሰራዊት ሓራ መሬት ዕላማ ዘለዎ እዩ ንሱ ድማ ሓዳሽ ትግራይ ንምምስራት እምበር እታ ዝነበረት ትግራይ ንምርኣይ ኣይኮነን ኣብ ዕንክሊል ከኣቱ ዝደሊ ሰራዊት ድማ የለን ሞራል ተስፋ ዘለዎ ሰራዊት እዩ ናይ ማንም ተላኣኺ ብምዃን ክሰርሕ ስለ ዘይደለየ ድማ ብዙሕ ምንግልታዕ እናወፅሖ ዝመፀ ብሕራነ ድማ ዝተኣኻኸበ ሰራዊት እዩ ይብል ብዙ ዕላማ ዘለዎ እዩ ሓዳሽ ትግራይ ንምምስራት እምበር ትግራይ ናብ ዝነበሮ ተመሊሱ ኣብ ዕንክሊል ከኣቱ ዝደሊ ሰራዊት የለና ሓራ መሬት ደሞ ነግረካ ከምዚ ዝበለ ሰብ ብቐሊሉ ዝብዕጠጥ ሰራዊት ኣይኮነ ጠንካራ ሰራዊት እዩ ሞራል ዘለዎ ሰራዊት እዩ ግፍዕን ጭቆናን ብዓዱ ተማሪሩ ዝወፀ እዩ ብትግራይ ተማሪሩ ብመርሓት ሕወሓት ነውሶ ከፍ ገዛ ዘየንኳሕኩሕዋ ግፍዕ ዘይፈፀሙላ ገዛ የላ ብኡ ተማሪሩ ዝወረደ ሰራዊት እዩ ዘለና እቲ ሰራዊት እሱ ደሞ ፈታዊ ትግራይ ፈታዊ ዓዱን ፈታዊ ቤተሰቡን እዩ እምበር ናይ ማንም ፖለቲከኛ ደጋፊ ኣይኮነን ሕየስ መረም መከላከያ እዩ ዝድገፍ ሓራ መሬት ትግራይ ምስቲ ሰራዊት ዝነበሩ በዓል ኣስመሮም ብሰራዊት ምክልኻል ሃገር ይድገፉ እዮም እንትብሉ ዝስምዑ እኳ እንተኾኑ ኢዮብ ሙሉ ወርቂ ግና እዚ ጌጋ እዩ ብፌደራል ይኹን ብሃገር ምክልኻል ሰራዊት ዝድገፍ ሰራዊት የለን ንሕና ንትግራይ ክንኣቱ እንተኮይንና ብማንም ተደጊፍናን ተሓዚልናን ኣይኮነን ንኣቱ ዝረኸብናዮ በሊዕናን ሰቲናን ኢና ህዝብና ሓራን ነውፅኦ ብኩናት ድማ ኣይንኣምንን ዝበለ እኳ እንተኾነ ትንኮሳ እንተተገይሩልና ግና መሳርያ ተዓጢቕና ስለ ዘለና ክንቃለሶም ኢና ብዘለና ሓበሬታ እንተኮይኑ ግን እቲ ካብ ሓራ መሬት ወፃኢ ዘሎ ሰራዊት ብስልኪ ስለንረኽቦ ምሳና ክታኾስ ፈቃደኛ ኣይኮነን መምርሒ ተተዋሂብዎ ድማ እናወፀ ናባና ከም ዝመፅእ ይነግረና እዩ ይብል እቲ ዝጀሃር ዘሎ ሰራዊት ድማ ኩሉ ድፍዑ ኣብ ሽረ እዩ ዘሎ ኣብ ሽረ ድማ ሰፊሕ ቤት ማእሰርቲ ከፊቶም ህዝቢ ሽረ የንጋላትዕዎ እዮም ዘለዉ እቲ ካብ መሬት ሽረን ከባቢኡን ዝረኽብዎ ዘለዎ ሃፍቲ ድማ ናብ ዓሌቶም ማለት እውን ናብ ዓድዋ ይወስድዎ ኣለዉ ነዚ ዝገብሩ ዘለዉ ድማ እቲ ኣብ ሕጊ መንግስቲ ዘሎ ኣብ ከባቢኻ ዘሎ ሃፍቲ ናይ ምጥቃም መሰል ተጠቃምነት ብምጥሓስ እዩ ይብል ኢዮብ ሙሉ ወርቂ ዝበሃል ኣባል ሰራዊት ሓራ መሬት ትድፍዖም ኣብ ሽረ እዩ በቃ ናብ ሽረ ጠቕሊሎም ዘለዉ ኣብ ሽረ ድማ ህዝቢ ሽረ ያው ቤት ህንፀት ሰሪሖም ፋብሪካ ሓንቲ ፋብሪካ ቤት ህንፀት እያ ናይ ሽረ ሃፍቲ ናይ ሽረ ግን እንዳበዝበዙ እምንበረድ ናይ ሽረ ካብ ዝችናማ ዝበሃል ሸራሮ ካብ ማይ ፀብሪ ካብ ዛና እዚ እንዳሰብሰቡ ዓድዋ እዩ ንግስቲ ሳባ እምንበረድ ኢሎም እዮም ከፊቶም እቲ ናይ ህዝቢ ሽረ ግን ህዝቢ ሰብ ኣይኮነን ኣብቲ ሕገ መንግስቲ ግን እንታይ እዩ ኣብ ከባቢ ዝተረኸበ ማዕዲ ኣብ ከባቢ ተጠቃሚ ክኾነ ኣለዎ እቲ ከባቢ እዩ ዝብል ግን ብስርዓት ዓድዋ ከምዚ ዝበሃል የለን በቃ ኩሉ ናብ ዓድዋ እዩ ከምዚ መንግስቲ ሃይለማርያም ሁሉም ነገር ወደ ጦር ግንባር ዝብል ነበረ ቀደም ኩሉ ሃፍቲ ተረኸበ ኩሉ ናብ ዓድዋ እዩ በቃ ናታቶም ወይ ናብ ዓልየቶም ወይ ናብ ቤተሰቦም ሕጂ ኣብ ሽረ መብዛኛው ጥያቄ ዝጠየቀ ሰላማዊ ጥያቄ ዝጠየቀ ናብ ቤት ህንፀት እዩ ገፊሕ ቤት ህንፀት ብጣዕሚ ሓያል ቤት ህንፀት እኒአብሽረ ካብ ዓለምስ ክወዳደር ዝኽእል ቤት ህንፀት እዩ ዘሎ 7 ዙር እዩ እቲ ቤት ህንፀቱ 7 ካንሸሎ እዩ ምዝራቦም ዝቕፅሉ እዞም ኣባላት ሰራዊት ሓራ መሬት ሽረን ዓድዋን እናወሉ ምዝራቦም ዝቕፅሉ እንትኾኑ ከመረዳድኣ እዞም ኣባላት እቲ መሪሕነት ናይ ዓድዋ እኽብካብ እዩ ስለዚ ደቂ ሽረን ካልኦትን ቦታ የብሎምን ይብሉ እሞ ነዚ መሪሕነት ክውቃዕ ከም ዘለዎ ይሕብሩ ከምዚ ዓይነት ናይ ምክፍፋል መገዲ እናተኸተሉ ድማ ህዝቢ ንህዝቢ ክከፋፈል ይገብሩ ኣለዉ እዚ ዝዛረብዎ ዘለዉ ዘረባ ዝኽተልዎ ዘለዉ መገዲ ሒዞም ኣብ ትግራይ ለውጢ ከምፁ ይኽእሉ ዶ ዝብል ሕቶ ድማ ሕቶ ኩሉ ህዝቢ ትግራይ ኮይኑ ይርከብ ብኻልእ መዳይ ድማ ኣርሚ 70 መሬት ምዕራብ ትግራይ ንምምላስን ተመዛበልቲ ወገናትን ናብ መረበቶም ክምለሱ ዝኣምኑ ኣባላት ኣርሚ 70 መንግስቲ ፌደራል ንኣርሚ 70 ጥራሕ ዘይኮነስ ንኩሉ ተጋዳላይ TDF ንምፍራስ ብቢልዮናት በጀት መዲቡ ከም ዘሎም TDF ንምፍራስ ይሰርሕ ከም ዘሎ እዮም ዝሕብሩ በዚ መሰረት ድማ እቲ ኣንጻር ናይ ተከዘ ዘብዒ ወይ ድማ የተከዘ ዘብ ክዋጉ ይኽእሉ እዮም ዝበሃሉ ኣርሚ 70 ንምፍራስ መንግስቲ ፌደራል ንሓደ ተጋዳላይ 100,000 ብር ብውሕዱ ድማ
50,000 ብር እናኸፈለ ናብ መሬት ዓፋር ክኸዱ ይገብር ከም ዘሎ ይዛረቡ በዚ መሰረት እውን መንግስቲ ፌደራል ንሰራዊት ትግራይ TDF ንምፍራስ ጥራሕ ኣብ ፈለማ ከባቢ ናብ ዓፋር ንዝኸዱ ልዕሊ 60 ሚልዮን ቅርሺ ከም ዘውፅእ ይፍለጥ ከባቢ 600 ካብኡ ንላዕሊ ተጋደልቲ TDF ናብ ዓፋር ከም ዝኸዱ ኣባል ኣርሚ ሰብዓ ዝኾነ ተጋዳላይ መድሃኒ የግደ ይገልጽ ብፌደራል መንግስቲ ዝሕገዘ ኣብ ሓራ መሬት ኣለኹ ዝብል ሰራዊት ድማ ብመሰረት ምስክርነት ተጋዳላይ መድሃኒ የግደ ፌደራል መንግስቲ ኣብ መጀመርያ እዋን ጥራሕ ብውሕዱ 600 ተበዚሑ ድማ 1,000 ኣባላት TDF ናብ ዓፋር እንተኸይዶም ብገንዘብ ክወራረድ ከሎ እንተበዝሐ 100 ሚልዮን ብር ተወሓደ ድማ 60 ሚልዮን ብር ከም ዘውፅእ እዩ ዝሕበር ክሳብ ሎሚ ፌደራል መንግስቲ ክንደይ ከም ዘውፅእ ንሰማዕትና ገዲፍና ክልተ ምስክርነት ሰራዊት ትግራይ ግን ንሰማዕቲ ኣቕሪብና ኣለና ፍርዲ ድማ ንሰማዕቲ ክንገድፎም صلاتنا بتاع قطر حدا تقول تزقبلوا له أرمي بالسفلة ليه هناك عدد زلنا لقامتاي نبتنتانياتو نبزرزرياتو زلنا لقامتاي عبيرة وحزل له واستراتيجيك بوتاي معرب تقرأي كلاي لك كم توشت زلوا تقرأي لك كم توشت زلوا TDF تنكر رزقنا أرمي زارمز كسب حزي حموش شدشت عودو قات عبيت عودو قات تخيلهم بتعم مستنكروا زخون عوته مزجيو سفيح زخونه ناي أسوارك فلالاي سفيح زخونه ناي بزحي أفلالاي ده هاللو كنت عويته سو زي سراويت زين مفراس بزوح سعرتات يوم ما تخيل صنيعهم فلاي فيدرال مكستي بزوح سعرتات ما تخيل صنيعهم أبو كهرباء وان الموس حد عمد كباب زقبر زكاير ومنقصاص انت أيو كاب فيدرال مكستي سبجته hundreds of millions if not billion كون زغير ببر مالتي تمديبو أرمي سبعات راح نمفراس يزولك زلهم تمديبو بعلي أب عفار بيرو تخفيتو أب دسوا بيرو تخفيتو كاب أرمي سبعة زمسأهم تقادلتي ننبار تقادلاي 5,000 نبار تقادلاي مالت تي أب حلوف برتاو قرصات ستاتف أبي تيرترا قوني خيل أفتح حلوف برتاو قرص قوني خيل من إسي ولا لو 5 زول فداي حنا نتخيلوا دما 100,000 توهايلو بيرو تخفيتو بعلي إلا كل زلهم بعلي بيرو تخفيتو أب عفر ناب دشتميتي أو حمش دشميتو أو شوعتميت زخون حيل سب تزبز حميت شعوسيلو عندهم حدا يوم كسب حدا شعية ميولون نتقطري جن بشوعتميت بزبلنا حزو تزبز 100 شعوسيلو تزو حدا 5 شعوسيلي كاوزي زخدي كون كاوزي زخدي كون باستفلالي من قدي مستفلالي من قدي مالتي نتي تصاوعيت مسكربه ناوز غدا زي كونس اقدمو ارم 7 ابال زنبره ارم 7 ابال زي نبره ونچفريرو مستقبل خمزه لو حبريت علني زنبره ግን مستفلالي مخنيات ناو تግራይ تراته تزبزح بفقاد زخدله بخبري استسنابتل ناي تعنا خالص صقمات زلو ناي بيتسب صقم زلو استفلي صقم زلو اوف كورس كل صقم له يو زلو كاب بيتسو تنصيلو ስለዝነብር زغاده سو تقبلوا زين تاي زريكي almost زار مزين مفراسس in hundreds of millions خفيلو زنقصاص زلو حيلታት كاو استفلالي بروباغندا يزلزح اتخاله اب هلوي بوليتيكا تግራይ ዝረአ ዘሎ ተሪዮ ትግራይ ምስ ኢትዮጵያ ተቀጽልዶ ኣይተቀጽል ዝብል ኮይኑ በፍላይ ድማ ድሕርቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ናይ ቀረባ ዓመታት ኩናት መብዛሕትኦም ልሂቃት ተጋሩ ትግራይ ሃገር ክትከውን ኣለዋ እናወሉ ዝዛረቡ እኳ እንተኾኑ ሕዝውን ትግራይ ምስ ኢትዮጵያ ተጣቢቃ ውዕል ፕሪቶሪያ ክፍጸም ኣለዎ እናበለት ናብ ኢትዮጵያ ትጽውዓላ ምዚ ተታሒዙ ድማ ትግራይ ሃገር ናይ ምግባርን ምዃንን ድልየት መብዛሕትኡ ትግራዋይ ዝጠልብ እኳ እንተኾነ ሓደ ልሂቃን ትግራይ ግና አንቀጽ 39 ኢትዮጵያ ፈንጂዩ ስለዚ ክልላት ሃገር ምዃን ከሐስባ ይብለንን ሃገር ትግራይ ዝብል ንትግራይ ዝኸፈ ገደልዩ ክብሉ ይስምዑ እዮም ካብዚኦም ነዚ ተረካበ ዝዛረው ሓደ ዝኾነ ዶክተር ገብረየሱስ ተኽሉ ኢትዮጵያ ጸላኢ ትግራይ ዝብል ዘረባ ካብ ሓቂ ዝረሓቀ እዩ ይብሉ ኢትዮጵያ ኣብ 4 ኪሎ ብዝተቐመጡ መራሕቲ ክትልካዕ ይብላን ዝብሉ ዶክተር ገብረየሱስ ኢትዮጵያ ብመላ ህዝብታት ብብሔረ ብሔረሰባትን ክትመዘን ኣለዋ ዳ እምበር
ውልቀ ሰባት ክትዕቀን ይብላን ክትዕቀን ኣለዋ እንተይልና ድማ ተጋሩ 4 ኪሎ ኣብ ዝነገስሉ እዋን ብዝነበሩ ሰባት እንተዳ ተለኪዓ እቲ ብመለስ ዜናዊ ዝነበረ ስርዓት ንመላእ ተጋሩ ይውክል እዩ ከም ማለት እዩ ዝኸውን እዚ ድማ ጊጋ እዩ ይብሉ እዚ ሁሉ ግፍዒ ዝተፈጸማ ትግራይ ብሰራዊት ኢትዮጵያ ደይኮነን ስለዚ ሃገር ማለት ህዝቢ ማለት ድማ ሃገር ማለት ደይኮነን እንትበሃሉ ድማ ብዘመነ ሃፀይ ዮሃንስ እውን እዚ ነይሩ ግን ጸገሙ ናይቲ ሃገር ከይኮነስ ናይቲ ሰራዊት ጸገም እዩ ይብሉ ሰራዊት እንትቃሳቀስቶ ለኽት ቋጠሮ ይትኽእል ስንቁ ቢሉ ዲሲፕሊን ከም ዝሐዝ ወያነ ህዝቢ እዚ እዩ ከምዚ እዩ ግዛዕ ጌርካ ቃስቂስካ ሰራዊት ስርዓት ተትሕዘሉ መንገድስ ብዙሕ ኣይነበረን እዚ ከዓ መጠኑ ምናልባት ክፈላለ ይኽእል አፄ ዮሐንስ እውን ላብ ጎጃም ክንቃሳቀሱ ከለው ንጉስ ተክለ ሃይማኖት አዲሙ ተዋሂል ሰው ቁጽጽር ንምውዓል ኣብ ልመርጠለ ማልያም አካባቢ ኣብ ዝነበረ ግጭት ቱ ናይ ትግራይ ሰራዊት ዘርአዮ ናይ ዲሲፕሊን ጉድለት ኣሎ ተረዲኻኒ ናይ ንስቲ ምዕማጽ ከእንሶን በቃ ብዙሕ ውታት ዲሌይ ንግበር ስለዚህ እንታይ እዩ ካብ ትግራይ ዝመጽእ ኩሉ ግዜ መዓር ካብቲ ዝመጽእ ኩሉ ግዜ ዕረ ጌርካ ምቕራብ ፖለቲካ ውስልትና እዩ ስለዚህ ስርሒት ኢትዮጵያ ጽላኣት ትግራይ ዝተላበሰ ይኮነን ድዩ ተባሂሎም እንትትሕተቱ ድማ ኣብ ትግራይ ናይ ዝፍጠር ጸገማት ናይ ተጋሩ ሰበስልጣን መራሕትን ክገብርዎ ዝግባእ ብዘይ ምግባር ክገብርዎ ዘይግባእ ድማ ብምግባር እጃም ኣለዎም ከምዚ ንሪኦ ዘለና ድማ ሕዚ እውን ንኹናት ምድላዋት ንገብር ኣለና ስለዚ በዚ ፍጥነት ንኹናት ተዳሊኻ እንተተፈጢሩ ንዝፍጠሩ ጥሕሰታት ሕጊ ተሓታትነት ክንወስድ ኣለና ይብሉ ችግራት ናይ ተጋሩ ኢሊታት ሰበስልጣን ክገብርዎ ዝግባእ ነገር ብዘይ ምግባር ክገብርዎ ዘይግባእ ነገር ብምግባር ኢደሎ ሕዝና ኣብነት እዚ ትግራይ ኮይንኻስ ክትፍጽሞ ትኽእል ኣይኮነን ለኹናት ኮን ይዳለለና ኣብ ሰዓት ዝወር ገና እንታይ ተመስረትና ኮፈሪጅና ስለዚ ኣያሃብ ናይ ሰይጣን እዝኒ ይደፈን ኩናት እንድሕር ተኻይድስ ብነጻ ክካየድ ዳይመስለካ ዓመፅ ለይ ክካየድ ዳይመስለካ ግፍዒ ለይ ክፍጸም ዳይመስለካ እንድሕር እዞም ክንዋጋእሉ ዘለዎ ተዋጊኦም እዚ ኮ ተገይሩ ተረኣይኮ እዩ ምዚ ኩነታት ድማ ትግራይ ሃገር ናይ ምግባር ድልየት ዘሎ እኳ እንተኾነ ህልው ኩነታት እንትንዕዘብ ገና ሕዚ ትግራይ ገና ሃገርን ከይኮነት ጉዳይ ምዕራብ ትግራይ ምስ ኣምሓራ ኣብ ናተ እዩ ኣቲና እቲ ቦታ ናይ ኩናት ምሽግ ኮይነሎም ብራያ ገጽን ብኤርትራ ገጽን እውን ከምኡ ስለዚ ገና ሃገርን ከይኮና ብጎንፂ ዝተኸበብና ሃገር ክንኮን ከለና ዝህሉ ተጻውኦታት ምግማት ቀሊል እዩ እዞም ኣብ ላዕሊ ዝገለጽክዎም ጸገማት ከይተፈትሑ ትግራይ ሃገር ትኾንዶ ዝብል እንተርኢና እውን ዘይከኣል እዩ ይብሎም ኢትዮጵያ ዲሞክራታይዝ ምግባር ካቢድ እዩ ሃገረ ትግራይ መስሪትካ ዓዲ ኮይንካ ጥዕና ዘለዎ ቪያብል ዝኾነ ሰላም ዘለዎ ልምዓት ዘለዎ ዲሞክራሲ ዘለዎ ነገር ምስራት لجرد حماقي لجرد يكال تمريت ما يمرات قداي تمريتات ناتا يوم هزل مثالي هاجرة تجري كوينا لقط منافتناتات وي لقط من حدقة جدل لولو مخنيات يوم تملكت لمثالي جنا أنت تمسرتت ناي مريت حتوني قليل جاي كخي تقول لمثالي ناي معراب تجري حتى نحنا ناتنا ينول نساتهم ناتو يقولوا سلازم نحرسوا لين خلينا محار نحنا نحرسنا مالتي مشيجي مالتي forever راياون كم مس إرتراوني تردي خاني تحيزوا ناي حوسوا قنيت تحيزوا زلا ناس أخنا وصين خلين سلازي 360 ديجري أو كينات كم نأتو جنا أنت تمسرتنا ملكتني هذا تردي خاندو كلاي ناتنا إليت جنا ديمقراطيك إكسرسايز إلى مدن أو تقرأيكو كاب إرتراي حشعري من الموارد الروني خلنا كاو قدمي نور سرعتات وني حش كن ديمقراطيك تولايت خي እዞም ዶክተር ኣብ መንጎ ህዝታት ትግራይን ኤርትራን ዘሎ ኸይዲ ጽምዶ ብትሪ ዝቃወሙ እንትኾኑ መንግስቲ ኤርትራ ቀንዲ ጸላኢ ዘርኢ መጽነትን ተጋሩ እዩ ብምባል ድማ እንትዛረቡ ይስምዑ እዮም ብሓፈሻ ኤርትራውያን ነጻነት ሃገሮም ንኽመጽእ ዝተቓለሰ ይኮኑን ሃገር ኤርትራ ንኤርትራ ዝሃበ ህወሓት እዩ ድማ ይብሉ ምስቲ ሕዚ ዘሎ ኸይዲ ጽምዶ ተታሒዙ ዘሎ ምንቅስቓሳት ናይ ህዝቢ ድልየት ዘይኮነስ ናይ መንግስቲ ኤርትራ ስርሒት ፖለቲካ እዩ ይብልዎም ዶክተር ክንብሎም ንደሊ ነገር እንተሃለወ ግን ኤርትራውያን ሃገር ዝመስረቱ ብቃልሶምን ቃልሶምን ጥራሕ እዩ ኣብ መንጎ ኤርትራ ትግራይን ዘሎ ጽምዶ ድማ ዋላ እኳ ኣብ ማእኸል ተዘሓሒሉ እንተነበረ ኣብ እዋን ኩናት 17 ዓመት ግን ብሓደ ጸሚዶም ንስርዓት ደርጊ ደምሲሶም እዮም ስለዚ እቲ ርክብ ክቕጽል ክትተባባዕን ይግባእ ዳ እምበር ታሪኽ ብምዝባዕ ዝግበር ምትሕንኳል ትርፉ ድኻም እዩ ዝብል እዮም ፕሮግራም ዝተገበረሉ ተወሓደ ኣውዚ ክስታይን እዩ ቱ ናይ ምውሳን ዓቕሚ ዘለዎ
تقامو ودو يهون أو سلطان زلو ودو يهون نايموسان عقم زلو تهزبي حيل يولن سلطان يولن إلي أمن زنانيش تمت ينزبلا زلو استلاعي خنين بناي بعلن يدليو كويسا تسوي يدليو سلام تعمي عريز فتوى جن صباح نقو دارجا خمسو بروجرام لتجاور كمبيوتر هزبي إرتراو ساعات زي بباتري بوقعت بمدهالتي بتأميت حنت عينة حساسات راح يستغيري سلازي صباح توقس بقى لو تقرأ ورر تتوهيلو لما عملت زدر فاز نورة صباح يدق ماني سلازي لا عيلة قد سنة أنا كافتو بوليتيكاوي حيلي مثلا نعملنا إرترا نعملنا حزي إرتراويان حدا بوليتيكاوي سرحيتهم بسرو عريت أرى تقرأي كم باريهم كم مشيهم عريهم يسويه ينعقوه كم حزاو ما يجريوه انت تاني يسمون يوردوه انت تمرعمون يفتحوا انت وليدمون يقتلوا التقبر نغير يلنغر قال له سلازي اتو زلو بوليتكس لمعرايو عري نوح جزاز وسط عب موداتا عب محوراو ميديا بزرخونايو كنتات معراب تግራይ ዝብል ጽሑፍ ክንዛዝም ጎንፂ ፋኖን ብልጽግናን ዝመልከትዮም 29 ሰነ 2017 ዓመተ ምህረት ከም ዝተኻየደ እዮም ዝሕብሩም እዚ ድማ ኣብ መንጎ ኣብርሃ ጀራን ዓብድራፊዕን ዝተባሃለ ቦታ እንትኸውን ዝገጠመ ክሳራ ከም ዘየለውን ይገልጹም ናይ ብልጽግና ሰራዊት ምንቅስቃስ ዝምልከት እንትሕብሩ ድማ ኣብ በረኸት ዝነበረ ናብ ሴንትራል ሕለጌንን ለቂቕዎ ዝነበረ ተመሊሱ ኣትይዎሎም ናብ ዲማ ልጉዲ ዝተባሃለ ቦታታት ድማ ተንቀሳቂሱ ተዋሂለሎም ኣብ ማይ ካድራ ዝነበረ ውሑድ ሓይሊ ተነኪዩ ናብ ዓብድራፊዕ ተወሲደሎም ካብዚ ወፃኢ ዝተፈለየ ምንቅስቃስ የለን ይብሉ ክሳብ ሕዚ ዝተወሰኸ ሓይሊ ሰብ የለን ብማሕበራዊ ሚዲያታት ዝውዛዕ ዘሎ ማለት እውን ብልጽግና ኣብ ሰሮቃ ዳንሻ ሕሞራ ሓይሊ ሰብ ይውስኸሎ ዝበሃል ካብ ሓቂ ዝርሓቐ ምዃኑ እዮም ዝገልጹ ኣብ ወረዳ ወልቃይት ዘጋጠመ ጎንፂ እንትገልጹ ድማ ኣብ ጣብያ ማይ ጥምቀት ዝተባሃለ ቁሸት ዓዲ ጨንገር ዝተፈጠረ ጎንፂ ኣብ መንጎ ዕጡቃት ፋኖን ዕጡቃት ደመቀ ዘውድን ማለት እውን የተከዜ ዘብ ተዋሂሎም ዝፍለጡ ምዃኑ እዮም ዝገልጹ መበገሲት ጎንፂ ድማ بعلة 30 سنة 2017 عام تمرت ناي وردا والقايت يتكزي زب بزبل نحلوا بعدي جنجرا بيلوم نبع عد سلام ويدما جنهب توهيل زصواع زنبر بوتان تقعزو عطقات فانو حوريتا سلازنورم بوتحيزم بمصنع حندو تو متقعت بمخفات نعسرت حدا ابالات يتكزي زب انتقتلون كالوت قصرم زي فلوت دما قوسيلوم طفيهم نالوم اتوم زتقتلو زتوهالو عطقات دمق زود دما زتولدلو زنورولن طابيا صلعلو شريل لا عدرمصن مخانيم زغلصم እዚ ፍጻመ ኣብ ነባራይ ህዝብ ተኸባቢ ብዙሕ ቁጥዕን ስምዒትን ፈጢሩ ከም ዘሎ ንኮነሬል ደመቀ ዘውድ ድማ ናይ መወዳእታ ምዃኑ ዘመልክት እዩ ይብሉ ብኸባቢ ዓፋር ዝቐነየ ኣመልኪቶም ኣብ ዝሃው ሓበሬታ ድማ እቶም ኣባላት ሓራ መሬቲና ዝብሉ ኣካላት ዝመጽሉ ቦታ ካብ ኣዲስ ኣበባ እዩ ይብሉ ለኣኸ ኣካል ብስም ስምረት ፖለቲካ ፓርቲ ዝተኣኻኸበ አብይ አሕመድ ሙኻንዮም ዝገልጹም አመራርሓን አባላትን ውድብ ናጽነት ትግራይ እውን ሓገዝ ገይሮም ከም ዝኾኑ ኣብ ሓበሬታኦም ኣካቲቶምሎ ባይቶና ሳልሳውያን ዓረናን ኢዴውሎም ይብል ተሓበሬታ ካብ ባይቶና ሓደ ውልቀ ሰብ ናይ ገንዘብ ሓገዝ ገይሮሎ ይብል ከም ሳኒ ኮቦርታ አንሶላ ቢከራትን አስኳደልያን አስቃጥላን ዝወሉ ማተርያላት ሓገዝ ከም ዝተገበረሎም እውን ይዝገልጽ ናይ ዘመቆሑ መጓዓዚ መኪና ናይ ዓፋር ኮሚሽን ፖሊስ ኮይነን ሰለስቲን ኤፍኤስአር ምዃነን ይዝሕብር እተን መኻይን ንኸይፍለጣ ኣቀዲሙ ታርገን ከም ዝተነቐለ ድማ ገሊጾሎም ፍልፍል ቀለብ ዕጡቃት ሓራ መሬት ኣብ ሰመራ ካብ ዘሎ ሰራዊት አብይ አሕመድ እዩ እቲ ዝፈቀደሎም ኣካል ድማ ጀነራል አሰፋ ቸኮል ትእዛዝ ብርሃኑ ጀላ ምዃኑ እዩ ኣብ ዓፋር ንዘለው ኣብ ሓራ መሬት ኣለና ንዝብሉ ዕጡቃት ሓገዝ ከም ዝመፀውን ዝገለጹ ኮይኖም በዝሒ ክላሽን ዘለዎ ብሬንን ስናይፈርን ዝሓዙ ሚቲ ሰራዊት ምዃኖም ይገልጹ መራሒኦም ኮነሬል ዓብዲ ዝበሃል ናይ ዓፋር ብሄር ተወላዲ ከም ዝኾነ እዮም ሓቢሮም ተወለድቲ ትግራይ ኮይኖም ኣብ ዓላ ዝርከቡ ኣብ እንዳ ሻሂ ቡና እናተንቀሳቀሱ ናይ ስለላ ስራሕቲ ንኽሰርሑ መምርሒ ዝተውሃቦም ኣለዉ ይብል ኣብ ሰመራ ዝነበረ ናይ ብልጽግና ዲፖ ክለዓል ተገይሩ ከም ዘለውን ገሊጾሎም ኣብኡ ዝነበሩ ናይ ኩናት መሳርሒ ዝወሎም ድማ ሞርታር ማእኸላይ መድፍዕ ድሽቃ ካልኦት ተተኮስትን ካብ ዕለት 28 ሰነ 2017 ዓመተ ምህረት ኣብ ዘሎ ግዜ ናብ ቡርቃ መሰልጠኛ ሰራዊት ክጓዓዝ ተገይሩ እዩ ይብል ይኹን እምበር ምኽንያት መጓዓዝኡ ዝበሎ ሓበሬታ የለን ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ነሰዓት ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባ ነዚ ይመስል ነይሩ ንምክትታልኩም ካብ ልብና መስገን